واشير وينها مدشا مانشيل عمر قرا كل مسي مسؤولين تي سياسيين تي وقوم ميسان كعلوس دولة قبلات كونفور قلبية دي صوماليا تاسو لغو قبتي مغرادة مقدشة عاصمة دا صوماليا شير وينها نايا انتي سبدان دي رد لغو ساري لدقال لنكا كوح دا الشباب فولين تيش سياسة دايت كي فبر وري اي بايدابو يا ان مامول كونفور قلبية دي صوماليا اي كد علاها دورشان نباد او لسلي اقول يهي أساها تيكولان كان إياه وحاقوب جوكاها قدومياشي هوري بارلمان كا صوماليا وسير روح اللي بانو سياسيين وحقرد سلا الدين هاوين دالي يارو يمرتي شرف كالي وغرين وحامداش مناسبادا ويدا كوبان كجيدي قدوميي هوري بارلمان كا صوماليا محمد مرسل عبد الرحمن إساقو فافاهين كبحيي مهمد دا شركة يموقف كا ايكا قبان هيرجلين تايشيسكي بايدابو كوفر قلبيت سيدقو بلا كوكوما ماس maamulka haddii ku taliyahay koonfur galbeed bal degmooyinka shabeelaha hoose hal degmo isu xukuma oo sheego korneed ma jirto ma degmooyinka bakoola xukuma hooye ma jirto ma degmooyinka oo gobolka baya xukuma hooye ma jirto almost degmooyinkaas markii iska dadara laba timiyi ka dhawin anta xukuma hooye hal kilometer oo bayda way xukuma hooye أنا وري إلا تلفت جرام أسوبة ولي إن باعنا حبسجاس إلا كبي. جس كلا قار كم دا مسؤولين تي جاب تكاد شيء يا عد دير أكو شيء جي إن أي وتاجين إن بعد ما أي كدعت الدورة شحر أو حلالة إسلام مر كان دوان أي دمان أسوق تجي دوران مجال دا بعد ما كوي هوي وحاب الله هاي بها نوسو قلنا حلا ده هاي نوسو قلنا أنا وما ده أنا إذا حكومة إذا كلام أنا إذا حكومة أنا محيي توقف كي أدورني سين إذا دور هاي أنا خوف كي أضرب خوف ما بيرهم كرتين ما هي إيمان كرتين ما فهمتين أنا قا هذا اللي ساحل معناها اللي ساحل قدبي أضد كي قلنا أي ده هنكون نخ أو حوس ما هي متحنا ويل على طول دقة يقول يسوي جوبي أو ويل ويل ولا لك صاحب لها أو كقري أنا قا نقول يرو ورخها على لون نخ ما ركع أضد بدن بوهلي عبد عزيز على كل حال ماشي كم إيمان نسق aan abow ku tooga kuma imaan abd axsis iyaga ma isku daatay aan maxay hayto waa loo fududeeyay lacag la bixiyay dadku waa la ina saacadiyay waa la dadawolay marka hadda waa ku tooga abd axsis oo kursigaas kanda kuma dagaay abd axsis wuxuu ku dagaa xoog iyo asag uu ku yimid in la la galo dadku aan uga aan hebel iyo hebel in ku baahnaayeen taladiyo kasiyo hayaan ummato koofur galbeedna dangman e adeena dangmakiin salaama naqsoo kala intaas way lahaa abd asis magagana barxoorka hajeedi yeleere obana mailer hay procedure ki shirku marway halo taalaado madaxweyne xasan sheekh maxamudow adiga gudoomiyaha golaha shacabka ee dawladda guud ahaan ra'iisul wasaaraha ka jara kore dadkan kore ka jara maysan lana walaalayaalow una dhibaato mugadana lagna ma dulmihayna lagna sigaare mugneebini may bal lana madaxweyne wali la ka ballami oo doorashadii haydi abaabul shay isidii doorashadii lan galafada in si degdeg ah lan helo fadaan walaalow adadareed daraad garwadeenka ku haytay ni hoggaamiye la gaari may dambil ka galay may min ka kala aruuras ya min ka jiifade ya malin kooyo waan xil mas'uuliyadahay karan kinaani odayn ee madareeras digil imirflume ee konfur galbeeda odayeta waana xarooda samadii ulays la ka saa shalay madun walaad la roora simeen fasiraday meelo wal jareen wal dana siyaas wal dana gaarkiin ee dana siyaasadan hayna dana kale ee maslahad gaarkiin ee shalay meelo taali laakiin ma kiin sheegay tiis meelo rewlis garoor kaliga galay ya fuud kaliga galay baasad aad geey usige dib u heshiisin ka qaadatay American alla hay ugu dambeyn madaxweynaha hore ee dawlad goboleedka koonfur galbeed ee Soomaaliya Shariif Xasan Sheekh Aadan iyo gudoomiyaha hore ee baarlamaanka ayaa ku nuxnuxsaday in dagaalka al-shabaab iyo doorashada koonfur galbeed aysan ahayn wax isa saaran isla markaana aysan isqusayn loona baahan yahay in madaxweynaha maamulkaasi uu si degdeg ah ku qabto doorashada dawlad goboleedka koonfur galbeed aan halka kelmo aanan surimeeyay baata شباب روغي ما إيش دور ده دلير شباب سكبه لكن شباب روغي وش يك روغي إن الشباب روغي لين بك شقة يا مثل شباب اسكوبي اسكوسي روغي بفدي
أنا ولين أرجع كلمة دون هدي اللي ينودي هتا إن الشباب لبي هدي اللي ينودي هتا شباب روجو يك فسر ماس أنا ساسن أرجع شباب الروجو مش دور داو ثم مجد دور سن الشباب روجو لاس دور داي معمول كم دليل دساي إن أنا تريدة كنا قد ما فدا وريش لوجا إيه إنه بكينا دكنا إنه ميلا والكعبة بولاني هم يمكن يشاور لي لقاب صداي ما شباب هتا كوي ونقول لنا شباب مدلس دور هذا نقول للدريرة حتى ما عمل للدريرة هاي شباب للدجال ما بهني وين بهني إن يدخل لكم سارة إن شبابنا ما دحوينها رنت كديري دي لا أصلا كديري دي أو فرنت سيرة أو ما دحوينها أنتوا نتهان روجن ما أرجن أنك هم بليانا إلهنا أن توجان إن يسونا يقولي وين كقولي يصدقوا رأسونا أن آمن سنا إن الدورشين اللي قبض شبابنا اللي دجالهم. برك البيت مبادئ كرهم مبادئ كرهم ويبوا قفنا مصر فوي مجرد ما نعم نسيا مجرد تلاعب القاب ودا قوينا نقول جابشك ديوي تقول إيجار نقتي هوتيل إيجار نقتي ملك شرع نقتي عزومة الفداء نقتي والقيبية تزك شرع كشرع هذه باص ملايين كتير من شان مقالهم سي دا كان محمد او د بكفر غير بلا كدغوي مردم بان كان غير الى يعني ملك لوغان عبد القادر محمد سي بي اي مقدشو كان هو بريمير ولد لعب و در صاحبك هذا هو ادهي ميل كاستا كو بيحبي لاشا و در هنا لاغا سو در ميل ولبا كما مامولو اكونكا اي كاركا بريمير بانك لا سو دغمانتا او كو ماري كون هورمري نولشاده دقاله بريمير ولد